الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين سبحان الله والصلاة والسلام على قائد الغر المحجلين وعلى آله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا تبارك وتعالى في شأن حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما مل کے پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ و سلام علیک یا غریب محلے اپنے ہاتھ لا کے بڑو بڑو دیا غریب محلے رسول کدی رسول اللہ ران تیرے حمل اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام کہیں خیر الانام حبیب کبریا بادی بے کساں حاجی شجاع نبی آخر الزمان جناب حضرت محمد مصطفی صلی اللہ تعالی علیہ وسلم آپ دی ذات بابرکت پر ہدیہ درود و سلام اللہ نذرانہ پیش کرنے تو بعد نہایت ہی واجب احترام بزرگ بھائیوں جس طرح کے آپ حضرات سامنے حضرات محترم
جان اور دادی جان دے اشارے ثواب واسطے آپ دے اس علاقہ میاں کلونی بیگم کوٹ شاہدرہ دے اندر انعقاد پذیر ہے دعا کرنے ہیں اللہ تعالی جس مرحوم ہیں دے اشارے ثواب واسطے اسے کٹے ہویاں اللہ تعالی انہاں دی کامل بخشش فرمائے اور ساڈی خوش نصیبی کہ اس محفل پاک دے اندر خطیب پاکستان بھائی دے خوش الہان مفکر اسلام حضرت علامہ مولانا قاری شاہد محمد گردیزی صاحب تشریف فرمانے انشاءاللہ انہاں دا خصوصی خطاب ہوے گا میں ایک سبق سنان دی خاطر چند باتاں آپ حضرات دے سامنے پیش کروں گا ایت مبارکہ پڑھیے اللہ کریم نے اس ایت مبارکہ دے اندر نبی کریم صلی اللہ علیہ والہ وسلم دے گھر والے دا ذکر فرمایا ہے نبی دی آل دا ذکر فرمایا ہے اج چار رمضان المبارک ہے اور اس ماہ مقدس دے اندر تین رمضان عابدہ زاہدہ فاضلہ عالمہ طیبہ طاہرہ میرے نبی دی بیٹی حضرت فاطمۃ الزہرا رضی اللہ تعالی عنہا آپ دا یوم وصال ہے اس حوالے نال میں آپ دی سیرت طیبہ دیاں چند باتاں پیش کر کے اجازت چاہواں گا سبحان اللہ خود میں پڑھاں قرآن بھائی اور اچھا بولو سبحان اللہ اللہ کریم نے ارشاد فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ کریم نے ارشاد فرمایا ویطعمون الطعام على حبہ مسکینا ویتیما فقل تعالوا ندعو أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على ساری ایت مبارکہ دے اندر اللہ کریم نے میرے نبی دی آل دا ذکر فرمایا ہے ان ایت دے اندر میرے نبی دی آل دا ذکر فرمایا ہے مولا علی دا بھی ذکر فرمایا ہے حضرت فاطمہ الزہرا دا بھی ذکر فرمایا ہے حسن حسین دا بھی ذکر فرمایا ہے عاشق نے قلم اٹھایا تے فرمایا عظمت لے نبی اے بھول نہ جانا لوگوں اے عظمت اچھا مل کے پڑھو اے عظمت لے نبی اے بھول نہ جانا لوگوں دیکھنا غیر کی باتوں آخری بات بھائی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرمانے مولا علی پاک بھی آپ بھی تشریف فرمانے میرے آقا تے دلہ دیا جان دینے میرے آقا نے فرمایا علی کی خیال لگدا ہے اپنے تے فاطمہ دے نکاح دے وچ الجھے ہیں عرض کیتی یا رسول اللہ نکاح تے ماں کرتی یا باپ کرتے میری تے ماں بھی کوئی نہیں تے باپ بھی کوئی نہیں کون ہے تے والے بھائی شاد فرمایا علی میرے کول جبریل آئے ہیں جبریل نے آکھیا ہے کملی والے آ تسی علی تے فاطمہ دا نکاح فرشاں تے کر دیو اللہ پاک نے انہاں دوواں دا نکاح عرشاں تے فرما چھڑیا ہے
ਤੁਸੀਂ ਇਹਨਾਂ ਦਾ ਨਿਕਾਹ ਫਰਸ਼ਾਂ ਤੇ ਫਰਮਾ ਦਿਓ। ਗ੍ਰਾਮੀ ਕਦੇ ਹਜ਼ਰਤ ਕੌਣ ਦੀ ਵਾਲੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਆਪਣੀ ਬੇਟੀ ਫਾਤਿਮਾ ਜ਼ਹਰਾ ਰਜ਼ੀਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹਾ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਦਾ ਨਿਕਾਹ ਪੜਾਇਆ, ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਆਪ ਦੀ ਸ਼ਾਦੀ ਫਰਮਾਈ। ਕਾਇਨਾਤ ਕਿਸੇ ਦੀ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਦੀ ਸ਼ਾਦੀ ਨਹੀਂ ਹੋਈ। ਹਜ਼ਰਤ ਮੁਹਤਰਮ ਮੁਹਤਰਮ ਨਿਕਾਹ ਕਮਲੀ ਵਾਲੇ ਆਕਾ ਦੇ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਪੜਾਇਆ। ਹਜ਼ਰਤ ਫਾਤਿਮਾ ਜ਼ਹਰਾ ਰਜ਼ੀਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹਾ ਆਪ ਦੁਲਹਨ ਬਣ ਗਈਆਂ ਮੌਲਾ ਅਲੀ ਦੇ ਹੱਥ ਤੇ। ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਵਕਾਰ ਹਜ਼ਰਤ ਫਾਤਿਮਾ ਜ਼ਹਰਾ ਰਜ਼ੀਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹਾ ਆਪ ਦੁਲਹਨ ਬਣ ਗਈਆਂ ਮੌਲਾ ਅਲੀ ਦੁਲਹਾ ਬਣ ਗਏ। ਗ੍ਰਾਮੀ ਕਦਰ ਹਜ਼ਰਤ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਨਿਕਾਹ ਹੋ ਗਿਆ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਵਕਾਰ ਆਉ ਰੰਗ ਪੇਸ਼ ਕਰਨਾ ਜਾਵਾ ਦੁਲਹਨ ਕਿਸੇ ਦੀ ਦੁਲਹਨ ਕੋਈ ਨਹੀਂ ਦੁਲਹੇ ਵਰਗਾ ਕਿਸੇ ਦਾ ਦੁਲਹਾ ਕੋਈ ਨਹੀਂ। ਹਜ਼ਰਤ ਦੀ ਵਕਾਰ ਇੱਕ ਐਸੀ ਬਰਾਤ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਸਿਦੀਕ ਬਰਾਤੀ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਫਾਰੂਕ ਬਰਾਤੀ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਗਨੀ ਬਰਾਤੀ ਮੇਰੇ ਆਕਾ ਦਾ ਬਿਲਾਲ ਵੀ ਬਰਾਤੀ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਵੀ ਬਰਾਤੀ ਬਰਾਤ ਭੰਗੜੇ ਪਾਉਂਦੀ ਨਹੀਂ ਜਾ ਰਹੀ ਮੇਰੇ ਆਕਾ ਤੇ ਦਰੂਦ ਪੜਦੀ ਜਾ ਰਹੀ ਮੇਰੇ ਆਕਾ ਤੇ ਦਰੂਦ ਪੜਦੀ ਜਾ ਰਹੀ ਏ ਇਹ ਦਰੂਦ ਮੈਂ ਬਰਾਤ ਮੇਰੇ ਜਹਾਲ ਵਿੱਚ ਨਹੀਂ ਜਾ ਰਹੀ ਮਸਜਿਦ ਨਬਵੀ ਵਿੱਚ ਜਾ ਰਹੀ ਏ। ਨਿਕਾਹ ਬਣਾਉਣ ਵਾਲਾ ਕਿਸੇ ਮਸਜਿਦ ਦਾ ਇਮਾਮ ਨਹੀਂ ਨਬੀਆਂ ਦਾ ਇਮਾਮ ਏ ਨਬੀਆਂ ਦਾ ਇਮਾਮ ਏ। ਹਜ਼ਰਤ ਦੀ ਵਕਾਰ ਪਤਾ ਲੱਗਿਆ ਜਦੋਂ ਬਰਾਤ ਇੰਜ ਦੀ ਆਵੇ ਦੁਲਹਾ ਇੰਜ ਦਾ ਆਵੇ ਦੁਲਹਨ ਇੰਜ ਦੀ ਆਵੇ ਫਿਰ ਪੁੱਤਰ ਹਸਨ ਹੁਸੈਨ ਵਰਗੇ ਜੰਮਦੇ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਯਾ ਰਸੂਲ ਹੱਚਾ ਯਾ ਰਸੂਲ ਫਿਰ ਪੁੱਤਰ ਵੀ ਹਸਨ ਹੁਸੈਨ ਵਰਗੇ ਜੰਮਦੇ ਜਾਂਦੇ ਆਓ ਸਾਰੇ ਮਿਲ ਕੇ ਪੜੀਏ ਦਿਲ ਮੁਸਤਫਾ ਦਾ ਚੈਨ ਤੇ ਕਰਾਰ ਫਾਤਿਮਾ ਸਾਰੇ ਮਿਲ ਕੇ ਪੜੋ ਦਿਲ ਮੁਸਤਫਾ ਦਾ ਚੈਨ ਤੇ ਕਰਾਰ ਫਾਤਿਮਾ ਸਿੰਗਾਰ ਫਾਤਿਮਾ ਮੌਲਾ ਅਲੀ ਦੇ ਘਰ ਦਾ ਸਿੰਗਾਰ